عزت مندو مخ کے گانو بجانو والا شہنشاہ بادشاہ اس دا اللہ پاک دا دین دا پارا دا زدکل دا پارا کل بسترا در پا در کلی پا کلی گرزو الحمدللہ اللہ پاک دی تبلیغ والا سر دیر خو کی چی مونگو انتی خلق سر دمرا محبتو کی او مونگو انتی خلق دای پا دی خپلا لارا کی پری دی والی دا اللہ پاک دا دین خو دیر عظیم دی کما انتی گناگار تا وی چی تو با نرازی بیا بس چرت دلما کنا خو الحمدللہ اخ کبا سمرا مجموع دا اغینا اس سو چند زیات مجموعی کہ اگر یو سٹیج ہو یا مائک بو اس الحمدللہ دا نبی علیہ السلام ممبر دے او مائک دے نسبت بدل شوی دے نسبت کد یو دان کپڑا وی او قرآن سره نسبت شی نو ڈمبیا کا کپڑا کھلی نو الحمدللہ دا اللہ دین عزت مند دے زکہ چرتا زما